السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں محمد عدنان اور تساں ݙیہدے پئے یوٹیوب چینل گلاب ٹی وی۔ میں امید کریندا اللہ دے کرم نال اور فضل نال تساں ٹھیک ہوسو، خیر خیریت ہوسی۔ اللہ پاک تہاکوں خوش تے آباد رکھے، جتھ پیر ہووے اتھاں خیر ہووے۔ اللہ پاک جنہاں دے ہن، اللہ پاک انہاں کوں اولاد نصیب عطا فرماوے، اور جیڑھے بیمار ہن، اللہ پاک انہاں دی بیماری دور عطا فرماوے۔ جنہاں دے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو تے کرینے ویڈیو شروع۔ اڄ دی ویڈیو ٻہوں ہک دردناک نا ویڈیو ہے، کیونکہ اساں لوگ تاں کیونکہ کوئی غلط کم ہووے، پیسہ فضول خرچ نہ کریندے ہیں۔ تاں ایں ٹائم میں ہک غازی پور دا ہک علاقہ ہے ملکانی وستی، اتھاں میں ٻیٹھاں۔ اے بھائی موجود ٻیٹھے ہن، ایندا ناں ہے محمد ندیم۔ اے ڳالھ نہیں کر سڳدے کیونکہ انہیں دا تھئے ایکسیڈنٹ، تاں انہاں دی بیگم وی ٻیٹھی ہے۔ اے انہیں دے ٻال ہن، ہک بیٹا اے تھی ڳیا، ݙو بیٹیاں تھی ڳیاں، تے اے بیوی انہاں دی۔ تاں اے گھر دے مثال سربراہ اے ہن، تاں میں انہیں دی بیوی نال میں گفتگو کریساں، انہاں نال کیا مسئلہ تے کیا حال وال تھئے۔ میری بھیݨ تھوڑا اور تو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال میری بھیݨ، ٹھیک ہو؟ جی ہاں۔ طبیعت ٹھیک ہے، خیر خیریت؟ جی ہاں، جی ہاں، ٹھیک ہے۔ اچھا باجی، اے ݙسو، ایندے نال کیا وقوعہ بݨے؟ بھئی، اے جہان پور ویندا پیا ہئی تے ایندا ایکسیڈنٹ تھئے، ریڑھی اچ ونڄ آئے سی۔ اچھا۔ ݙو جا تے لت ترٹ ڳئی ہے، دماغ آلی سٹ وی لڳ ڳئی ہے۔ جی ہاں۔ ٻول سڳدے؟ تھوڑا بہت ٻولیندے، زیادہ کائنی ٻولیندا۔ جی ہاں۔ تاں اے ݙسو، ایہو کتنا عرصہ تھی ڳئے ایکوں؟ 8 مہینے تھی ڳئے۔ 8 مہینے؟ جی ہاں۔ اچھا، کہیں امداد وغیرہ، کہیں ہیلپ وغیرہ نہ کیتی تہاݙی؟ ہاں، اپݨے ہمسائے تھوڑا بہت ہیلپ کریندے۔ جی ہاں۔ اچھا، میری بھیݨ، اے ݙسو، اے ݙوجھی لت جو ترٹی ہے، ایندا کوئی آپریشن وغیرہ تھئے یا کائنی تھیا؟ ہک دا آپریشن تھئے، ݙوجھی دا کائنی تھیا۔ اچھا۔ جی ہاں۔ تاں او کیا آہدے؟ بھئی، حالی دیر ہے، پیسے دی کمی پیشی۔ تاں ایندے ٻئے بھرا ہن یا کلھا ہے؟ او ہک ہے، بس گھر اچ ٻیا کوئی کائنی وارث، صرف کلھا بھرا ہے۔ اچھا۔ جی۔ ٻیا کوئی کائنی وارث، اے کلھا ہے؟ جی۔ اچھا، اے ݙسو میری بھیݨ، ایندا اے ݙو جئیں تاں ایکسیڈنٹ دا مسئلہ تھئے، لت نہ ترٹی ہے یا تھئی ہے، صحیح ہے نا؟ تاں میں اے پچھدا پیا تہاݙے کول، کوئی مثال ہے، کوئی آیا ہوئے تہاݙے کول، ایندا اساں آپریشن کرویندے ہیں یا سرکاری طرفوں کوئی کائنی آئے؟ کوئی کائنی آئے ساݙے کنے کوئی۔ اچھا۔ جی۔ تے کتنے انہاں بیٹے بیٹیاں؟ ݙو بیٹیاں، ہک بیٹا۔ اچھا۔ جی ہاں۔ تاں گزارا کیویں کریندے؟ بس شکر ہے اللہ دے در تے، ہمسائے ݙیندن کھاندے سے۔ اچھا۔ تاں میں سئیں انہاں دی بیگم نال میں گفتگو کیتی ہے، میں اوندے نال تھوڑے او جیڑھا اوندا ہسبینڈ ہے ندیم بھائی، اوندے نال گفتگو کریساں۔ السلام علیکم۔ ہاں۔ کیا حال ندیم؟ طبیعت ٹھیک ہے؟ ہاں۔ ہݨ کیویں طبیعت ہے؟ نہ گزارا ہے؟ اللہ پاک خوش تے آباد رکھے۔ تے میں تہاکوں اتھاں اے ݙکھیندا پیاں، اے لت ݙکھا ݙیسو۔ اے ݙیکھ سڳدے وے سئیں، اللہ معاف کرے میری توبہ ہزار بار۔ اے ݙو جئیں لت نہ ترٹی ہوئی ہے۔ ݙکھیندا پیاں تہاکوں۔ اتھاں وی ترٹی ہے، ہاں، اتھاں وی۔ اچھا، اچھا۔ اس ݙو جئیں ایندے جوڑے ترٹے ہن۔ تاں کیونکہ اساں اکثر لوگ غلط ویڈیو بݨیندے ہیں یا کوئی فنکشن دی یا کوئی غلط، کیونکہ انہاں the help کرݨ واسطے اللہ پاک ہک انسان کوں اجر ݙیندے۔ اے ݙیکھو، کوئی کہیں کوں اتنا کوئی چا نہیں ݙیندا۔ ہک مثال ہے، کہیں دے ݙکھ درد بندہ ونڈیندے، انہاں نال گفتگو کریندے، جیڑھا کوئی تہاݙی توفیق تھی وے، او آ تے بھائی ندیم کوں ݙے سڳدے وے۔ اچھا، اے ݙسو نا باجی، ایندا والد صاحب ہے؟ کوئی ایندا والد صاحب کائنی۔ میری شادی۔ فوت چکے؟ جی ہاں، بھرا فوت تھی ڳئے۔ اچھا، بھرا فوت۔ جی ہاں، پیو فوت تھی ڳئے۔ پیو وی فوت۔ جی۔ تاں ہݨ ایندا کیا مثال ہے، ہسپتال دا کیا ارادہ ہے؟ انہیں کوں گھن تے ویندے رہندے وے یا کوئی نہ دوائی وغیرہ کریندے پئے؟ ویندے پئے سے، ہسپتال ویندے ہوندے سے سرکاری اچ۔ اچھا۔ دوائی لکھ ݙیندن ساکوں ٻاہر دی۔ خود کائنی ݙیندے دوائی؟ او خود کائنی ݙیندے، ٻاہر دی دوائی لکھ ݙیندن۔ اچھا۔ جی ہاں۔ ٻاہر دی ݙیندن، مثال ہے۔ پیسے نال خود گھنݨی پوندی ہے۔ اچھا، پیسے نال۔ جی ہاں۔ چونکہ ہک ہی تے آوندی ہے، ہک چکر تے پیسے۔ 5000 دی دوائی لکھ ݙتے نے ہݨ وی، ہر تے 5000 دی۔ ہر مہینے دے؟ جی ہاں، جی۔ مہینے بعد یا اے ہفتے دی آندی؟ 2 ہفتے دی رلے کٹھے گھن لیندے سے۔ اچھا، جی۔ 2 ہفتے دی کٹھے۔ میں ایں باجی نال گفتگو کیتی ہے، ایں بھائی نال وی، کیونکہ اے بھائی ٻول نہیں سڳدے، دماغ دی سٹ لڳی ہوئی ہے۔ تاں اللہ پاک انہیں کوں خوش تے آباد رکھے اور اللہ پاک دعا کیتی کرو، ایں بھائی کوں اللہ پاک شفا عطا فرماوے۔ کیونکہ میں نمبر ݙیساں یوٹیوب تے، میں اپݨا فون نمبر میں ݙیندا ہوندا، تاں کئی بھائی، کئی ساݙی بھیݨ، کوئی وی مثال کرے نہ دوست ساݙا ہیلپ کرݨی ہووے بھائی نال، تاں ضرور کر سڳدے وے۔ 100 بھاویں جو توفیق تھیوے۔ اونویں تاں سارے پیسے کوئی نہ کہیں جا ڈھائے ویندن، کہیں جا ضائع تھی ویندن، کوئی فالتو لڳ ویندن۔ تاں بہتر اے ہے آخرت بݨاؤ، اے دنیا وی ہے، او دنیا وی ہے۔ ایہ سمجھ تاں کوئی تھوڑی بہت ڳالھ کریسیں؟ ہاں۔ کوئی ڳالھ کر کے تھوڑی بہت۔ ہاں۔ کار نہیں کر سڳدا؟ ہاں۔ اے سائیں ݙیکھ سڳدے وے سائیں، اے بالکل اے ایندے دماغ توں تھوڑا اے ایہو تھیا پئے، تاں اے بالکل ڳالھ نہیں کر سڳدا۔ میں ایندے نال ڳالھ کریساں، ہک منٹ اور تے آ۔ ناں کیا تیرے؟ ناں کیا تیرے؟ کیا کیا ہے؟ حمزہ۔ حمزہ؟ ہاں۔ اچھا۔ ہاں، اللہ پاک انہیں کوں شفا عطا فرماوے۔ تاں انشاءاللہ تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہووے تاں ایں ساݙی اے جیڑھا بھائی ٻیٹھے ایندی ہیلپ کریسو تاں تہاݙی مہربانی ہوسی، کیونکہ اللہ پاک ہک کہیں دے نال اچھائی کرݨ اور کہیں دے نال کہیں کوں ہیلپ کرݨ تاں اللہ پاک، کیونکہ ساکوں پتہ نہیں لڳدا، اللہ پاک بہت دگنی ݙے ݙیندے۔ تاں انشاءاللہ تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہووے تاں کمنٹ کریسو اور میں نمبر ݙے ݙیساں، تاں کہیں بھائی دوست ہیلپ کرݨی ہووے تاں رابطہ کریسی، میں ڈائریکٹ اتھائیں مل ویساں۔ پہلے تاں تساں میکوں ملسو اور رابطہ کریسو، میݙے نال رابطہ کریسو، انشاءاللہ تہاکوں میں ڈائریکٹ اتھائیں گھن آساں اور انہاں بھائی نال میں گفتگو کریساں، جو انہیں دا مسئلہ ہے تہاکوں میں ݙسیساں، کیونکہ ہݨ میں ݙسیندا پیاں انہیں دا ݙو جئیں، ہک لت دے وچ ݙو جئیں ایکسیڈنٹ تھئے، تاں ݙو جئیں کریک ہے ڄنگھ دی۔ تاں میں اے آکھساں، گزارش کریساں، سرکاری طرفوں، حکومت دی طرفوں مہربانی کریسن، ایں بھائی دی علاج واسطے ہیلپ کریسن جتنا تھی سڳے، کیونکہ اللہ پاک ہک وقت ݙیندے تاں وقت تاں گزر ویندے، تاں وقت انسان دا گزر ویندے، تاں او وقت ٻہوں مشکل گزردا ہے، ٻہوں مشکل نال گزردے۔ تاں انشاءاللہ میں کوشش، بھائی سارے دوست نا جیڑھے وی اتھاں دی ویڈیو ݙیہدے پن اور ݙیکھسن، اڳاں اے شیئر کرائے، اے ویڈیو اڳاں شیئر کرائے، مہربانی ہوسی۔ تاں میں ہݨ انہیں کول اجازت گھنساں، انشاءاللہ نیکسٹ ویڈیو نال ملسوں، اللہ حافظ۔